لكن ننبه على حاجة واحده. تفضل. ان شاء الله ما تصيرش، وراي مش مقصوده حنقولها. الطيارين لما التحقوا بينا التحقوا، ما التحقوش بالامر، التحقوا بارواحهم، بانفسهم. انا رمز لهم وكبيرهم مشتغلين كلهم معايا لما كنت نقيب ورايد. احسن من مثلنا صقر، لكن التحقوا برواحهم الموجودين، واللي ما التحقوش برواحهم ويشيلوا في قنابل ويضربوا وين؟ العدو. المدفعية موجهة السبطانات للعدو. نخاف واحد من الطيارين يقلب طيارته يضرب لك الحكومه، من يقول لا لا، هاي بالقذافي ما نطيرش بالقنابل، ممنوع، ممنوع نطير بطلقه الطياره، ممنوع الطيارة تطير بالقذافي في الحومه. اوه، الظرف الفارغ ندوروا فيه، نعدوا فيه لما نمشي ندير الرمي 500 طلقه نكسه واحده، ويني؟ يقول لك دس المعمر انت هذه. تو نشيلوا في قنابل ونشيلوا في صواريخ. ما يجيش واحد من الطيارين يكفر من الحكومة والبرلمان ويطنهم. لكن هكذا تصبح ميليشيات. لا، ما خوفش حد، ما لا. نديش في لا. حد. لا لا لا، في هذه الجزئية. لا. أنت في البداية تحدثت عن الميليشيات. مش ميليشيا هذا. ميليشيا لما طيارة تطلع على المسار وتضرب. أرجع شوية. تفضل. في من يقرب نفسه، الله أعلم، الله أعلم، لا أضمن نفك من القنابل. هنا قائد قوات جوية. قائد قوات جوية، لما نريحه، لما نجيب له الدشة، لما نلبسه، نعاقبه، نكفيه. لكن حكومتي ولا وزير الدفاع ولا رئيس الاركان ولا انظر يدير غلط، لا اضمن الطيار. واحد قالها للشيخ زايد، واحد من طيارين الشيخ زايد في الامارات، قال لي تشتروا لي حوش يا نخصفكم. الشيخ زايد قال لهم يديرها المجنون، مش عاد يشتروا لي فيلا، اشتروا لي فيلا. نحن ما نشجعش في الجماعة عليكم، لكن تاخذوا بالكم، حكومه، نواب، امشوا صح، امشوا صح. انا ما لكن سوف يؤخذ لا بالتهديد. لا نخوف، لا نهدد. حتى من يخون، شوف بالك، حتى من يخون المسيرة اللي تعهدنا عليها من ضباطنا ولا يعني طيران قاعد، حتى واحد يغلط نجوه نضربوه. نحن متعين حق ان شاء الله لليبيا، للوطن، راه ما نهددش. يا رب انقذ بلادنا، عزيزنا في الفجر يصلوا ونحن نصلوا ثلاثة حاجة. نعم، لكن مسألة الطائرة هذه جزئية خطيرة يعني. لا مش خطيرة، هذا سوف تؤخذ بالتهديد. ما هو انت سوف تؤخذ بالتهديد. انت عارف اليهودي ايش يقول لك؟ لا تمر فوق طائرتي حتى لا تصطدم بمعنوياتي. شوف اليهودي، لا تمر من فوق طائرتي حتى لا تصطدم بمعنوياتي، لان اعطينا حقها. نبغى حكومة تدافع علينا، تبني وطننا. شو ندير بينا حكومة كان ما يبنوش الوطن ويجيبوا سلاح؟ ندير عليهم طلع طلع ونروحوا خلاص، نهجوا خلاص حتى نحن. ما فكرش فيها هم هذه يوم. لا يفكروا فيها كويس، وانا ما نهددش راه امام الله وقدامه وقدام شعبنا. حكومة والبرلمان يلموا ارواحهم ويجيبوا لنا سلاح ويجيبوا لنا حاجه، كان كمان سلاحنا اخر طلقات عليهم من مرة. ايوه.